شمارا سلام درود۔ شرپداریں اشکنوک و چاروکاں، ما وتی نیاد ءَ جدا جدائیں بنگپانی سرا بحث و تران کنیں۔ زند ءِ پڑ ءَ سیادی داروکیں شخصیت ءَ لوٹانیں، آہانی تجربہ، زانت و فکر ءَ شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں۔ شرپداراں، زند ءِ پڑ و پہنات سک مزن انت یا باز انت، تو ما اہمیں یا کہ ما گچینیں بہراں، گچینیں ٹاپکانی سرا یا بنگپانی سرا بحث و تران کنیں کہ آ گوں زند ءَ سک المی آں یا چاگرد ءَ سک المی آں۔ یک اہم تریں، ارزشت داروکیں یا اہمیت داروکیں یک سرحالے بنگپے، آ کریئر کونسلنگ گوشنت۔ کریئر کونسلنگ ہمیش انت کہ یک نودربرے بی یا انسانے بی، یک شعبہ یا وانگ لوٹی یا وتی کریئر جوڑ کنگ لوٹی یا پیشہ اختیار کنگ لوٹی، تو آئی حوالہ ءَ چون جائزہ گرگ بی کہ آ اے شعبہ کہ وانگ لوٹی، آئی ءَ فٹ ایں، آئی مطابق ایں، اودا منائینتو کن وتارا، یا کجام بزنسے کنگا ایں، آ بزنس و کاروبار ءَ سوبمندی آئی رست کن نہ کن۔ و اے معاملات الم ءَ چارگی۔ تو اے حوالہ ءَ اگاں بازیں نقطہ دیما کہ بی قدرت ءَ انسان ءَ مختلفیں صلاحیت داتا۔ ہر انسان ءِ صلاحیت چہ دومی ءَ جدا انت۔ تو ہمے خاطرا اے صلاحیتانی اگاں نسبت ءَ تو بچارے تو اے بخشتگیں نعمتے چہ قدرت ءِ نیمگا۔ نوں کہ ہما ہر کس کہ وتی صلاحیت و سنچ و لائقیاں قدرت ءِ نیمگا داتگیناں، آہاں چکاسی یا دگہ کی آہاں جائزہ گری نفسیاتی طورا، تو آ وتی زندگی ءِ توکا فیصلہ کن، آ شعبہ کامیاب بی۔ مطلب ہما حب و واہگ بی، ہما جذبہ بی، ہما کمٹمنٹ بی، تو آ الما کامیاب بی۔ بلے اے وڑ مئے معاشرہ ءِ توکا نہ انت کہ ما کریئر کونسلنگ حوالہ نابلد ایں، ناسمجھیں۔ و مئے ہما نودربر، ہما مردم اے بابت ءَ نزاناں، اشاں رہنمائی ضرورت ایں۔ مئے ہمے موضوع سرا ما اسلامی نقطہ نگاہ ہم اے چارگ لوٹیں۔ ہو مئے اے مراگش ءَ سے مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت مولانا عبدالحق ہاشمی صاحب۔ واجہ وش اتکی مراگش ءَ۔ باز مہربانی واجہ۔ مولانا صاحب مدام مئے مراگش ءَ کیت، مولانا امیر ایں جماعت اسلامی بلوچستان ءِ، و اسکالر ایں، و سے چار کتاب ءِ مصنف ایں، و نبشتہ کار ایں۔ تو واجہ ءَ ایکسپوژر ہستیں حوالہ ءَ، وت علمی مردمے سرپد ایں کہ نودربرے بی، یک انسانے بی، کجام بھی پیشہ ءَ روگ لوٹی، تو آئی ءِ اختیار چنچو ہستیں، و ایدگہ مردم آئی ءَ چنچو جبر ءِ گوما یک نیمگے پٹ کنگ لوٹاں یا آئی ءَ رضا دیگ لوٹاں، اے یک معاملاتے ما ایشی ءَ مختلف نگاہ ما چاریں۔ شرپداراں، مئے دومی مہمان ایں ڈاکٹر الطاف منیر، وش اتکے مراگش ءَ۔ ڈاکٹر الطاف منیر ہاؤس جاب کنگا ایں، ایم بی بی ایس کتا، و سیدو میڈیکل کالج سوات ءَ، و پلائیں اسکالرشپ ہوں رستگی، و اے اسکالرشپ ءِ تھرو ءَ کہ ایشی ہوں منگ بی کہ کریئر کونسلنگ بوتگ کہ اے فیلڈ ءَ وترا منائینتگی، آ ہم سوات ءِ وڑیں کالج ءَ اسکالرشپ ءِ گرگ تو یک کامیابی سوبمندی، تو اے بابت ءَ ما آئی ءَ گیشیں جست کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان ایں واجہ منیر احمد بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ سلامتی واجہ۔ منیر احمد ڈاکٹر الطاف ءِ والد صاحب ءِ پت ایں، تو لازم آئی ءِ کریئر کونسلنگ ءِ مزنیں کردارے بوتگ۔ منیر صاحب وت ڈائریکٹر ایں ایجوکیشن ڈیولپمنٹ مانیٹرنگ بلوچستان ءَ، و مختلفیں زمانگاں وقتاں بلوچستان ءِ مختلفیں ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ as a district education officer, head master وتی ہزمت پیلو کتگاں کہ آہا ہم گوں استادے ہم ہستیں و انتظامی کردارے ادا کن اسکولانی حوالہ ما آئی ءَ ہمے کریئر کونسلنگ ءِ حوالہ گیشیں جست پرس کنیں۔ بندات ءَ واجہ ما تئی نیمگ ءَ رویں۔ انچو کہ کریئر کونسلنگ ءِ حوالہ تو انسان ءِ قدرت ءِ نظام ءِ توکا ہم رضا ہستیں، بازیں حوالہ بچاریں۔ قدرت ءِ نظام ءِ توکا اصول و رہبند وتی جاگہ ہستیں، بلے جبر ءِ دروشم نیستیں۔ اگاں اسلامک تاریخاں بچاریں، آ ہم مئے پیغمبرانی کردار بی، حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ کردار بی، و آئی توکا جبر نیستیں، گوں رضامندی، گوں وتی گپ ءَ منائینگ ءِ بنیاد ءَ بی۔ تو چے سرپد بے کہ انسان ءَ وتی واہگانی مطابق ءَ جوانیں فیصلہ کنگ ءِ اختیار ہستیں؟ ایشی پشت ءَ مات و پتانی یا استادانی یا مسترینانی چنچو کردار بوت کن، اے بابت ءَ مئے شرپدار ءَ سرپدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ شمئے باز شکریہ و باز خوبصورتیں موضوع ایں مرچی کہ آئی سرا اے دیوان شما منعقد کنگا ئے۔ جی، جی۔ اے کیریئر کونسلنگ یا مستقبل سازی یا کردار سازی ءِ حوالہ ءَ مختلفیں مرچاں ٹریننگ، ورکشاپس آں اور کورسز آں کہ آ بوگا آں۔ جی، جی۔ اور ورنایانی توکا اے چیز باز مقبول ایں۔ اے وڑیں کونسلنگ سیشنز کہ استیں آیانی تہا، آیانی شرکت کہ استیں آئی باز مفید نتائج و درکایاں۔ شما کہ کجا چیز ءَ کجا چیز متعلقہ سوال کتا کہ بزاں ایشی توکا ماس پسانی کردار و آیانی یک اثر، آئی حیثیت و پدا اسلامی اخلاقیات توکا ایشی چے مقام ہے۔ حقیقت ایش انت کہ ایشی تعلق کہ استے، آ صرف یوکا اختیار و جبر گوما نیستے۔ جی، جی۔ بلکہ ایشی توکا انسان پسند و ناپسند و وشی و ناوشی، پدا انسان استعداد و صلاحیت، ایشی باز مزنیں کرداریں۔ جی، جی۔ اور پیغمبر علیہ السلام ایشی نیمگا یک مزنیں، وتی احادیث توکا مختلفیں اندازہ ایشی جانب متوجہ کتا مردمانا اور احکامات کہ استے آیانی دیما آورتا۔ چہ درستاں ساری مارا اے تعلیم دیگ بوتا، دین تہا، اسلام تہا، قرآن و سنت توکا کہ تو وت وتی کردار سازی کت نہ کنے۔ پرچہ کہ تو وتی مستقبل ءَ بے خبر ئے۔ ترا وتی معاملاتاں سرپد نہ ئے۔ تو سرپد نہ ئے۔ تو باید ایں کہ وتی تعلق گوں وتی خالق ءَ مضبوط بکن کہ آئی تئی جند ءِ تخلیق کتا۔ آ زان کہ من کجا چیز بنائینتا، ایشی واسطہ کجا چیز سازگار ایں، کجا چیز ایشی واسطہ مناسب ایں۔ جی، جی۔ تو ما اگر قرآن مجید ءَ پچ کنیں، تو ما بالکل آئی اولی سورت توکا اهدنا الصراط المستقیم۔ اے آیت ہستیں کہ اے رب العالمین، تو مارا جوانیں راہ مارا بگوش، تو مارا ہدایت، رہنمائی راہ مارا بگوش۔ تو اے راہشونی کہ ہستیں، اے بنیادی طور اللہ رب العزت ءِ صلاحیت، استعداد ایں۔ نو اللہ ءِ سنت ءِ سرا بایدیں کہ سمجھداریں، کماشیں انسان، آ کہ زانتکاراں، آ انسان بایدیں کہ اللہ ءِ اخلاق ءِ سرا و اللہ ءِ سنت ءِ سرا بایدیں بوشتاں۔ اور ہمیں آ کیریئر کونسلنگ ءِ تہا جبر ءِ بجائے اور زبردستی ءِ بجائے شور و صلاح بکن۔ آ صلاحیت ءَ، استعداد ءَ، شوق ءَ، دلچسپی ءَ بگنداں باید اور پدا آئی مطابق کہ استے آ رہنمائی بکناں و آئی کونسلنگ بکناں کہ بھئی تئی واسطہ ما اے سمجھگ آیاں کہ تئی واسطہ اے راہ کہ استے باز مناسب۔ اور اے باز دقیق علم ہے یک لحاظا کہ برے برے یکے ملاقات ءَ منا تئی استعداد، تئی شوق، تئی صلاحیت متعلقہ معلومات با۔ و من ترا یکیں جملے توکا ترا یک ہنچیں رہنمائی کت کناں کہ تئی مستقبل کہ استے چہ ہمائی نتیجہ بنی یا خراب بی۔ اور برے برے انچو بی کہ سالہا سالانی ملاقات کہ استے آئی نتیجہ آئی باوجود ہما زانت نہ کناں۔ تو اے وت انسان صلاحیت سرا تعلق داری کہ من کہ کونسلنگ کنگ آیاں دگرے واسطہ یا من دعویٰ کناں کہ من کونسلنگ ءِ معیار سرا اوشتاتگوں، تو آیا منی جند ءِ صلاحیت اے وڑیں ہستے کہ من مردمانی استعداد و صلاحیت و آیانی گچین کت کناں، آیانی ما پٹ و پول کت کناں، و آیانی ہما خفیہ و خفتہ صلاحیت کہ ہستیں آیانا ما اجاگر کت کناں۔ تو اے ہو باز اہمیتیں چیزیں۔ باز جوان سر، ما ترا گیشیں جست کنیں، شرپداریں اشکنوک و چاروکاں، بحث و تران بوگیں کیریئر کونسلنگ ءِ حوالہ۔ کونسلنگ یک شور و صلاح، مشاورت ایں۔ تو لازم انسان ءِ دماغ بھی مختلف اینگلاں چارت نہ کن۔ لازم اے چار و تپاسی یک مردمے نہ کن، بلکہ باز مردم کنن، مشورہ شکلا با۔ و دیما شتگیں ملکاں بہ باں، اودا کالج، یونیورسٹیاں یا اسکولاں تہا کیریئر کونسلنگ یک الگیں یونٹے، یک الگیں شعبہ جوڑ بوتا کہ ہما نودربر یا ہما اسٹوڈنٹ کہ ایڈمیشن زوراں، آہانی نفسیاتی جائزہ گراں، آہانی صلاحیتاں پٹ و لوٹ کناں، آہاں درگیجگ لوٹاں، ہما شعبہ آئی دیم they لوٹاں۔ تو لازم ای پسند و ناپسند، استعداد و ہمچو واجہ گو لائکی و سنچو لائکی، ای درو چیزانی وتی وڑے نہ وڑیا اثر اندازی ہستیں۔ تو ای بابت باید ما جائزہ بگریں، وتی کستریں نہ، کستریں برات باں، کستریں گوار بوت کناں، چک بوت کناں، یا مئے ایز اے استاد ما وتی نودربراں جائزہ بگریں و ماہاں رہنمائی و شریں رہشونی بکنیں۔ اگاں آہانی جوانیں پیسلہ تو آہانی جوانیں موقع ہم بدییں، آہانی رضا ہم چارگ بی۔ ڈاکٹر الطاف، انچو کہ تو سوبمندی ہم رستا کہ تو میڈیکل فیلڈ ءَ ترا منائینتا و اسکالرشپ گپتا و کیریئر کونسلنگ کے حوالہ ضرور یک بایولوجی بہ بی کہ آئی اہمیں سبجیکٹ یا زولوجی بہ بی کہ شما میٹرک ءَ ایف ایس سی ءَ ونتا یا اے دگہ سبجیکٹ بہ بن کہ شما بیلنس کتگاں۔ تو وت وتی کیریئر کونسلنگ وت کتا یا ترا دگہ کسے ءَ رہنمائی کتا یا والد صاحب ءَ یا استاداں یا کہ تو اے شعبہ اتکے تو ترا اے حد یا اسکالرشپ ءِ گرگ گرانیں گپے یا ایڈمیشن بوگ گرانیں، آ ہم تو پدا کے پی کے ءَ وتی ایڈمیشن کنگ، مطلب، اے سوبمندی تو وتی بابت چیزے شرپدار سرپد بہ جی۔ تو اثر تے کہ تو ہمارا یہ امپورٹنٹ موضوع سرا دا توار کو پروگرام ءَ، جی۔ وہ گپ ءِ اجازت دا۔ اور کیریئر کونسلنگ واقعی سر سکیں امپورٹنٹ چیزے ہے، خاص کر اسٹوڈنٹ ءِ لائف ءِ واسطہ اور خاص کر اے ملک ءَ کہ کمپٹیشن مطلب انچو باز ایں کہ دیما گونڈو ءِ وت مطلب سر کار نہ کا کجام طرفا برو۔ اور دومی گپ بالکل سر، مئے وا مطلب کسانی چہ جو بیسٹ کونسلر ایں منی والد صاحب ایں، منیر ندیزی۔ نہ صرف منی بلکہ مئے پوری فیملی ءِ۔ مطلب مئے ہمک بھی یوتھ ہستاں، مئے منی گوار ہستاں، مئے کزنز وغیرہ ہستاں، اگاں مرچی ہر جاگہ مقامی ہستاں، جی۔ اش توکا واجہ منیر صاحب ءِ باز مزنیں دستے ہستیں۔ جی، جی۔ اور ما باقی تے دومی گپ ہمے وڑ ایں بالکل سر کہ مطلب ترا شروع ءَ چہ سبجیکٹ ہما حساب ءَ سلیکٹ کنگی ایں۔ اور سر چونا اے وڑ ایں کہ مطلب جو ڈیولپڈ کنٹریز ہست نا، آودا سر یک اسٹینڈرڈ ایں۔ مطلب تی کیریئر کونسلنگ جو ہست نا، باقاعدہ جو سرکار ہست ایں، آودا نائنتھ ءَ اور الیونتھ ءَ مطلب سرکار جو آفیشلز ہستاں، آ وت رواں اسکول بائی اسکول پلس کالجز ءَ، مطلب گونڈواں چاراں، اسس کناں کہ گونڈو کجام شعبہ بہتر ایں۔ اور ہما مطابق گونڈوانا گائیڈ کناں کہ شما دیما اے فیلڈ ءَ برو ئے یا ایشی ءَ مرو ئے۔ پرچہ کہ مطلب ہیومن جو است یک مشین نہ ایں۔ جی۔ ہر ہیومن برین الگ حساب ءَ بلڈ بوتا۔ گڑا ہمے حساب ءَ بالکل مارا بھی اسس کنگی ایں اور مارا لوٹی کہ وتی ملک پاکستان ءَ خاص کر بلوچستان ءَ کہ مطلب باز بیکورڈ ایں معاملہ ءَ۔ مارا ادا بھی مطلب سینٹرز باقاعدہ ہستاں شنی کونسلنگ ءِ نا۔ گڑا اے بھی مارا پچ کنگی ایں، مارا سرکار ما اپیل ہم کنگی ایں اور مارا اسٹوڈنٹ بھی ہم یک جگہ بوگی ایں اور اے معاملہ گپ کنگی ایں دیما۔ جی، باز جوان۔ جی شرپدار، چونکہ بحث و تران بوگ ءَ ایں کیریئر کونسلنگ ءِ حوالہ، تو ایشی حوالہ واجہ مولانا عبداللہ کاشمی ہم اسلامی نقطہ نگاہ یا علمی حوالہ باز اہمیں گپ جا، ہمے وڑا ڈاکٹر الطاف ءَ وتی تجربہ کہ آ وت میڈیکل شعبہ شتا، اور تو لازم آئی ءَ وتی کیریئر کونسلنگ ءِ حوالہ گپ جا کہ اے سک المی ایں و بعدیں اسکول و کالج و یونیورسٹی سطح ہر شعبہ بندے بہ بی، زندگی ہر پڑا بہ بی، پرچہ دنیا ءِ توکا ہر چیز جوان ہما وقت ءَ بوت کن کہ آئی توکا شور و صلاح بہ بی، مشورہ بہ بی۔ انسان ءِ ذہن ہر نیمگا کار نہ کن، بلکن درستانی رائے، درستانی حیال ہوار باں، گڑا آ فیصلہ جوان بوت کن۔ اے ہم کونسلنگ فیصلہ سازی ایں یا مستقبل سازی ایں، آؤکیں وقت باب، وقت ءَ گامگیج چست کنگی ایں، تو اے بابت ءَ بعد مشاورت ءِ الم ءَ ضرورت است ایں۔ منیر صاحب، تو یک استادے ءِ جہت ءَ ہم کردارے تئی است ایں، و ادے والد صاحب کہ تئی ماشاءاللہ یک جنکوے ہم ایم بی بی ایس ءَ خاص کر کے پی کے آئی ءِ اسکالرشپ بوتا، و ایز اے استاد ہم تو وانینتا و انتظامی پوسٹانی سرا بوتا کہ خاص کر اسکول ءِ سطح ءَ انوں ڈائریکٹر ئے۔ تو وت چے سرپد ئے کہ بلوچستان ءَ ہما جاگہ کہ پدمنتگیں، بلوچستان تعلیمی حساب ءَ پدمنتگیں، انچو کہ ملک پدمنتگیں، اے پدمنتگیں۔ ادا کیریئر کونسلنگ ءِ چچو ضرورت ہست؟ و اگاں کیریئر کونسلنگ مہ بی، مئے اسٹوڈنٹ، مئے نودربر، یعنی مستقبل چچو تہار بی، اے بابت ءَ شرپدار سرپد بی۔ منوار، ڈاکٹر صاحب، تئی مہربانی اور یک باز یک شریں موضوعے مرچی تو سلیکٹ کتا۔ جی۔ چہ سر زندے بازیں تک و پہناداں اور بازیں پڑ ہستاں۔ اور انسان ہر پڑا فٹ بوت نہ کن۔ جی۔ نو اے و جستیں، دو جاگہ انچیں ہستاں کہ ہاودا یک اسٹوڈنٹ یے، یک چکی یے تو کونسلنگ کت کنے۔ یکے تئی لوگ ءَ، آئی ءَ گوشاں مات ءِ کٹ یا پت ءِ رہنمائی، دومی اسکول ءَ۔ نو زندے اگر تو پڑاں بچارے، ہمینچو پڑاں یا گونڈوے ڈیسائیڈ کت نہ کن کہ منا کجا پڑا روگی۔ جی، جی۔ مطلب، آ کنفیوز ایں۔ یک برے گوشی من ڈاکٹر باں، برے گوشی من انجینئر باں، برے گوشی من جستیں سوشل ورکرے باں، برے گوشی من کمپیٹیٹیو ایگزام ءَ رواں، ایڈمنسٹریشن ءَ رواں، برے گوشی من پولیٹیشنے باں، اور بلے گوشی من جستیں دگہ یک فیلڈ ءَ رواں۔ جی۔ آ گونڈو ءِ توکا، اے گونڈو کہ وانگا ایں، نائنتھ ءَ یا ٹینتھ ءَ، اے وقت ءَ گونڈو ءِ توکا انچو صلاحیت نہیں کہ آ وتی فیلڈ ءَ را وت سلیکٹ کت بکن۔ جی۔ انچو کہ ڈاکٹر الطاف صاحب ءَ گوشت کہ دنیا ءَ کہ ما ہر جاگہ کہ من دیستا، آ اودا باقاعدہ اسکولانی توکا یا سینٹر جوڑ بوتگاں، آہانی کار صرف اشیں کہ گونڈو ءِ سائیکالوجی، یک باقاعدہ سبجیکٹ چائلڈ سائیکالوجی۔ گونڈو ءِ سائیکالوجی ءِ مطابق ءَ کہ آئی کجام شعبہ ءَ پٹیں، اے کجام پڑا پٹیں، آئی ءَ را سر و سوج بکن و آئی ءَ ہما پڑا راہ بدم۔ جی، جی۔ انو پرس کہ منی خواہش ہمیش ایں، منی شوق اش ایں کہ من یک ڈاکٹرے جوڑ بوگ لوٹاں، بلے منی والد صاحب منا گوشی کہ نہ، تو ڈاکٹر مبو، ترا انجینئر جوڑ بوگی۔ گڑا کنفلکٹ کیتیں ہما گونڈو ءِ سوچ ءِ توکا۔ گونڈو بغاوت ءِ نیمگ ءَ روتیں، باغی بی کہ بھئی منی پت منی خواہشات ءِ مطابق منا نیلگائیں، ہما یک زبردستی بی۔ ہر چیز کہ زبردستی گوما بی آئی نتائج شر نیا۔ نو پمے خاطرا من گوشاں، اے خاص طور پر چونکہ منی سیادی گوں ایجوکیشن پڑائیں اور ادا کہ مئے پیرنٹس ہستاں بلوچستان، اگر تو لٹریسی ریٹ ءَ بچارے، سک کم ہے۔ ادے مطلب مئے پت و مات کہ ہستن چو وانندہ نہ، من وتی گپاں جناں، منی والد صاحب ہم وانندہ نہیں، منی والدہ ہم وانندہ نہیں۔ آ وتی ذمہ واری ءَ پیلو کت نہ کن، پرچہ کہ آئی ءَ را وتارا ایشی اے چیزانی بارے معلومات وت نیست۔ معلومات نے۔ نو ادا ذمہ داری زیادہ تر کہتے اسکول اور ٹیچر اور ایجوکیشن ایڈمنسٹریشن سر۔ خاص طور پر گونڈو کہ 9تھ اور 10تھ تک کہ آودے کہ ہما سبجیکٹاں آ ڈیوائیڈڈ ہیں، یکی جو استن تئی سائنس ہیں، یکی تئی آرٹس ہیں، یکی تئی ہارٹ ہیں، یکی تئی کامرس ہیں۔ کامرس ہیں۔ تو مطلب ہما ٹیچر نو ذمہ واری بی کہ آ گونڈو ءِ ہما ٹرینڈ ءَ بچاری، آئی ءِ رجحانات ءَ بچاری کہ اے گونڈو کجام فیلڈ ءَ پٹیں تاکہ آئی ءِ رہنمائی ءَ بکن، آئی ءِ کاؤنسلنگ ءَ بکن، تاکہ آؤکیں وہد ءَ ہما گونڈو یک شریں جاگے ءَ سر بہ بی، ہمودا کہ آ سر بوگ لوٹی۔ تو اے خاطر ءَ ادے مستریں ذمہ واری یکی و مئے شمئیگیں ٹیچرزانی، دومی جستے مئے سماج ئیگیں، مولانا صاحب زی ئیگیں، ادا جستے مئے مخلوقات گیشتر مذہبی اسکالر ءَ فالو کن۔ اور پدا رندا جو استیں، ہما سیکولرزم ءِ گپ بیتیں۔ مولانا زی ءِ کرد ادا مزنیں یک اہمیت داری اور ٹیچر ءِ کرد یک مزنیں اہمیت، حیثیت داری۔ تو من گوشاں اے دوئیں وتی اگر کرد ءَ شر پیلو بکناں، گڑا مئے گونڈو آؤکیں وہد ءَ شریں جاگہ سر بو۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگیں کریئر کونسلنگ ءِ حوالہ تو لازم ہر شعبہ ءِ فیلڈ ءِ مردمانی ذمہ واری بی، لہتینانی ذمہ واری زیادہ بی، مطلب عالم و مفتی و زانتکاریں مردمانی۔ تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں کہ چنچو المی یک اوشتے نیمگا، بریک نیمگا رویں و شرپداراں یا اوشتا پد وتی مجلس ءَ دیما بریں۔ جی۔ باس، فیکٹری سے عامر کا فون ہے۔ باس، فیکٹری کے گیس کے میٹر میں چھیڑ چھاڑ کروا لیں، جس سے گیس خرچ ہوگی زیادہ اور بل آئے گا بہت کم۔ کیا کہتے ہیں؟ کوئی مسئلہ ہی نہیں ہے، بیگ صاحب ہے نا ہمارے ساتھ، مسئلہ ہوا تو یہ سنبھال لیں گے۔ سوچنا بھی نہیں، گیس تھیفٹ ایکٹ سامنے آ گیا ہے۔ ایس ایس جی سی کی ٹیمیں جگہ جگہ چھاپے مار رہی ہیں، پولیس اور رینجر بھی ساتھ ہے۔ تم نے اگر کوئی گڑبڑ کی تو تمہارے ساتھ میں بھی گرفت میں آ جاؤں گا۔ یاد رہے، Gas Theft Control and Recovery Act 2016 کے تحت میٹر، ریگولیٹر، پائپ لائن میں چھیڑ چھاڑ، کمپریسر لگوانا، غیر قانونی کنکشن اور ترسیل، یہ سب گیس چوری کی قسمیں ہیں اور گیس چوری کی سزا 14 سال تک کی قید بمع 1 کروڑ روپے تک کا جرمانہ ہے۔ چند روپیوں کے خاطر عزت نہ گنوائیں، چور نہ کہلائیں۔ آپریشن گرفت، گیس چوری کے خلاف بڑا مہم۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتک کہ مجلس بوگا ایں گوں مہماناں۔ موضوع سر یا سرحال مئے کریئر کونسلنگ ءِ حوالہ ایں کہ حوالہ مزن اہمیں گپ دیما آہگا ایں کہ مات و پت، استاد باں یا چاگرد ءِ اے دگہ زانتکار و سرپدی مردم باں وتی کرد ءَ پیلو بکناں۔ پرچہ کہ دنیا ءِ توکا، زندگی ءَ بچارے یا دنیا ءَ بچارے، اے پڑ انچو پہنات و پراہ و شاہگان بوتگاں۔ و دیما شتگیں ملکانی اے حوالہ گیشتر کار بوتگ۔ مئے ملک بہ بی یا صوبہاں بہ بی، آ وڑیں نیستیں، بلے پدا بھی آہستہ آہستہ، میزاں میزاں مزنیں دیمروئی بوگا ایں۔ تو باید ما چکانی سرا جبر مہ کنیں یا وتی کستریناں کہ شما ایوکا ڈاکٹر بہ بے یا انجینئر بہ بے، اگاں اے چیز نہ بوتے دنیا ختم بو، یا یک شعبہ یا آئی ءَ اگاں صلاحیت نے تو اودا دیما برگے لوٹے، آ بے سوب بی یا اودا کامیاب بوت نہ کن، ضرور نہیں کہ اے دگہ شعبہ پدا کامیاب بوت نہ کن، اے لازمی نہیں۔ پرچہ کہ پدا ہمے گپیں قدرت ءَ انسان ءَ مختلف سنچ و لائقی داتا، صلاحیت داتا، حب و شوق داتا۔ بلے ہما کار کہ گوں حب ءِ گوما بی، گوں شوق ءِ گوما بی، آئی ءِ اثر زیادہ ایں و آئی ءِ ہما اسپرٹ، ہما جذبہ کہ ہما مردمے بہ بی، آ زیادہ چہ زیادہ آئی ءَ گوں ہدوناکی ظاہر کن۔ جی واجہ، انچو کہ ہدوناکی، حب و شوق ءِ یک مزن